Stranê zavayê hevalê Emînê Emerê xwestî 100 milyonê gel ser xwe dira sergolandî hevalê Siyabe û taybetî kêfxweşiya Mame Feysel û hemî govendiyan zor sipêj be hevalê Emîn. Destê xwe ya ku bi hezir bûya wê û dest mala wê zor sipêj ma milê Roşan. Sipasê rê sipêj bo Xidirê İbrahim 100 milyon derke ser xwe dira ser govendiya hevalê Siyaben û taybetî kêfxweşiya birê Meysal xwe hemî govendiya zor sipêj ma milê Xidir. Keçikon Diyarbekir, vay le, vay le, vay le. Eşkamı bu yevzenge, vay le, vay le, vay le. Keçikon Diyarbekir, vay le, vay le, vay le. Eşkamı bu yevzenge, vay le, vay le, vay le. Rojdu yav nazdan dike, vay le, vay le, vay le. İşemim çelenenge, vay le, vay le, vay le. Rojdu yav nazdan dike, vay le, vay le, vay le. İşemim çelenenge, vay le, گوندی حواله سیاوند متعبدی که خوش امام فیصل همی گوندی ها زوست مجمع احسان. سلسله سلسله بریدنا رمضان عبد احمد مصطفى برگه سفر که خوش بری ساله متعبدی شوی بزرگی همی گوندی ها زوست مجمع رمضان. Gece diyar be vayle. سلسله سلسله قسمان زبای حواله مسعود سلیمان 200 میلیون دیگه سرخطرا سر گوبنه حیا بینی گوبنه سرخطرا بتینا درهینیان خیر حضرا میمان مصطفى دور نزیک زوس مجموعه ولی مسعود. سلسله سلسله حواله سیاوند 100 میلیون دیگه سرخطرا سرگوبنی حواله باطین متعبدی که خوش یامان خلانت خو همی گوندیان زوس مجموعه ولی سیاوند سیاوند سلسله سلسله حواله باطین سرکش گوبنده 100 میلیون دیگه سرخطرا که خوش مام فیصل خو همی گوندیان زوس مجموعه ولی باطین. من سلسله سلسله رحمی بابا رحمی بابا 200 میلیون دیگه سرخطرا که خوش یابره ساله متعبدی چاوه می‌گوزامایم همی گوندیان صاحب سلامتی می‌گوزامایم همی گوندیان زوس مجموع رحمی بابا. سپاس سراج اول سردار رمضان 100 میلیون دیگه سرخطرا سرگوندی اول باطین که خوش یابره ساله زوس مجموع اول سردار. سپاس سراج احسان زیرینگر 100 میلیون دیگه سرخطرا سرگوندی اول باطین که خوش امام فیصل همی گوندیان زوس مجموع اول احسان. سپاس سراج خالد زمانی دلال اول سفر خالد 200 میلیون دیگه سرخطرا که خوش خوازه خوام متعبدی جامع بکوزامایم همی گوندیان زوس مجموع اول سفر. رحمی بابا 200 میلیون دیگه سرخطرا که خوش امره ساله متعبدی چاوه بکوزامایم همی گوندیان زوس مجموع رحمی بایهان. سلسله سلسله با حواله حاجی حاجی 100 میلیون دیگه سرخطرا سرگوندی حواله باطین متعبدی که خوش امره ساله همی گوندیان زوس مجموع حواله حاجی. حواله موسی عمل 100 میلیون دیگه سرخطرا سرگوندی مسلمان خوی باطین متعبدی چاوه بکوزامایم همی گوندیان زوس مجموع حوال. سپاس سراج با طاهر قطاس 100 میلیون دیگه سرخطرا که خوش ابراهیم صالح متعبدی چاوه بکوزامایم همی گوندیان زوس مجموع ابراهیم 100 میلیون دیگه سرخطرا سرگوندی حواله باطین سرخطرا بتینا درهینیان صاحب سلامت بکوزامایم همی گوندیان زوس مجموع حواله مسعود. Dest û helbestan ser dimeşîne. Dilê min bi kul û birînan, dilê min bi kul û birînan, wek birîcarek zevdixîne, wek birîcarek zevdixîne. Dilbilana, xeşera bilbila, dilbilana, xerîba bilbila, dilbilana, mahkuma bilbila, dilbilana, xeşera bilbila, dilbilana, xerîba bilbila, dilbilana, mahkuma bilbila. Smasere Slas Bozanayı Delan 900 milyon derken safatra Sere govendi hayabini govendi Xir hatıra bütüna derhinan Xir hatıra meyvanı misafire ejduren ezik Osman Bozanayı Nazlar Smasere Slas Bozanayı Zavayı Havale Mesut 900 milyon derken safatra Reza govendi Xir hatıra bütüna meyvanı misafire ejduren ezik Safatra bütüna derhinan Osman Havale Mesut. Yeter, yeter, yeter. Ahirun Ali jiger. Taybet Muzavayı zor sözme valemin Sivasile Usmacı Amel Efendi Sat milyoner gelse fatra Sergoven ya Osman Efeyvatin Keyfe Şevame Faysal Huahmet ya zor sözme valemin Sivasile Usmacı Halil Gazi Halil Gazi طاري عرب صد مليون گسه فترة سرگوندی عثمان قیباتی متابعی که فشمام قیصر حامدوندیان زوس مجموعه خلیل. سپاسی رسمش با جن ماما زاوی دارم خوشا زلیقا 200 میلیون دیگه سرفترا رزا گوندی سرفترا که خوشا درای ساره سرفترا خیرات را میمانوش صبر جنونی زوس مجموعه خوشا زلیقا سپاسی رسمش با صالح البحر قدوس. صد میلیون دیگه سرفترا که خوشا بری صالحو همی گوندیان زوس مجموعه صالح. سفر كيف شمر ميسانه وطيب سافر سلامة يا أبو زباين وخير هدرامي والمصبر يجبرني اسمه هني قومن يوم زوس مجبو خالي عدنان. Engin. Havale Bengin. Satmaya. Spas bo Reisê Dêra Hîmê Xanê Erdan. 500 milyon derge ser xwe keyf xweş hevrê me îsal e. Bo taybetî ser xwe silametiya bû ku zamayê hemî govendiyan zor spas bo Xanê Erdan. سرگوبندیان مسلمان خوی زینان و کیف خوش کمال آباد بیره و همی گوبندیان زوز سپاس با حمله حکمت. سپاسی را سپاس با مام بشار. مام بشار 100 میلیون دگر سفت را کیف خوش امره میستانه و تایبت چاوه بگوزاماییم همی گوبندیان زوز سپاس با مام بشار. سپاسی را سپاس با خونتا صبای دلم حوالا فهیما. 100 میلیون درگه سفت را هر دو چاوه بگوزاماییم کیف خوش خالص خواه همی گوبندیان زوز سپاس با حوالا فهیما. 100 میلیون درگه سرخوترا سر گوبنده حیا گوبنده سرخوترا کیف شبره میساله ساقو سلامت ابو قوزابایم همی گوبندیان زوز سپاس بو خالی عدنان. سپاسی سپاس بو بلدا başkanı İbrahim Kadri Ömer. 200 milyon dergə سرخوترا کیف شبره میساله و تایبتی ساقو سلامت ابو قوزابایم همی گوبندیان زوز سپاس بو İbrahim Kadri. سپاسی سپاس بو دیکا زابایم وشکا طیبان 200 میلیون درگه سرخوترا ریزا گوبنده متبدی سرخوترا بتینا درهینیان زوز سپاس بو دیکا زابایم. سپاسی سپاس بو عمل باطن. 100 میلیون درگه سرخوترا خیر هاتنا رئیس جماعت داویم همی گوبندیان زوز سپاس بو عمل باطن. خوشکا زریفا 100 میلیون درگه سرخوترا ریزا گوبنده خیر حاضرا میمان مسافر جور نیزی متبدی ساقو سلامتی و بکل زاباییم همی گوبندیان زوز سپاس بو خوشکا زریفا. Gerdar. Lezgin Aqım 100 milyon dergah serxotro sergovendiya mamê xwe Egîd و تایبەتی کە خۆشیا برێمێ ساڵح و هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ برێمێ لەزگین سپاسی لەو سپاس بۆ هەڤالێ باهاتین 100 milyon dergah serxotro sergovendiya برێمێ عەگید و هەردوو چاوی من گۆزاوایی زۆر سپاس بۆ هەڤالێ باهاتین. سپاسی لەو سپاس بۆ رەحمی بابا رحمی بابا 200 milyon dergah serxotro کەیف خۆشیا برێمێ ساڵح متابعی چاوی من گۆزاوایی هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ رەحمی بابا. سپاسی لەو سپاس بۆ وەلیە محەمەد جانگیر 200 milyon dergah serxotro کەیف خۆشیا برێمێ ساڵح وتایبەتی سەرخۆترا خێرهاتنا ڕئیس و جماعەتەوەی هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ هەڤالێ وەلی. سپاسی لەو سپاس بۆ عەمەرێ ئیدریسی عەبدو 100 milyon dergah serxotro سەرگۆڤەندیا مامێ خۆی عەگید وتایبەتی چاوێ بخۆزاوای زۆر سپاس بۆ هەڤالێ عەمەر. سپاس لەو سپاس بۆ مەتا زاوای سیرینا حسین 200 milyon dergah serxotro ڕێزە گۆڤەندێ وتایبەتی کەیف خۆشیا ماڵباتا خۆ هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ خوشکا سیرین. سپاسی لەو سپاس بۆ مرادێ ڕەمەزانی قوتاس 100 milyon dergah serxotro سەرگۆڤەندیا مامێ خۆی عەگید وتایبەتی کەیف خۆشیا برێمێ ساڵح زۆر سپاس بۆ هەڤالێ موراد. سپاسی لەو سپاس بۆ بابانێ عەگید 100 milyon dergah serxotro سەرگۆڤەندیا بابێ خۆ و کەیف خۆشیا ماڵەوە بیرێ و هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ هەڤالێ دووان. سپاسی لەو سپاس بۆ برێمێ عەگید سەرگۆڤەندێ 200 milyon dergah serxotro کەیف خۆشیا برێمێ ساڵح وتایبەتی چاوێ بخۆزاوای هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ برێمێ عەگید. سپاسی لەو سپاس بۆ عوسمان مێزاوای هەڤالێ مەسعود 100 milyon dergah serxotro سەرگۆڤەندیا برێمێ عەگید و خێرهاتناوێ و هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ هەڤالێ مەسعود. سپاسی لەو سپاس بۆ برای زاوای هەڤالێ شەریف 200 milyon dergah serxotro سەرگۆڤەندیا برێمێ عەگید سەرخۆترا بتونا دێرهینا زۆر سپاس بۆ هەڤالێ شەریف. سپاسی لەو سپاس بۆ مەتا زاوای دەلال خوشکا نەعام 100 milyon dergah serxotro سەروبنە گۆڤەندێ سەرخۆترا بتونا دێرهینا و هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ خوشکا نەعام. سپاسی لەو سپاس بۆ هەڤالێ باهاتین 100 milyon dergah serxotro سەرگۆڤەندیا برێمێ عەگید تایبەتی چاوێ بخۆزاوای زۆر سپاس بۆ هەڤالێ باهاتین. سپاسی لەو سپاس جارە دوێمین هەڤالێ باهاتین 100 milyon dergah serxotro خێرهاتنا ڕئیس و جماعەتەوەی هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ هەڤالێ باهاتین. سپاسی لەو سپاس بۆ رەحمی بابا 200 milyon dergah serxotro کەیف خۆشیا برێمێ ساڵح وتایبەتی بگو چاوێ بخۆزاوای هەمی گۆڤەندیان زۆر سپاس بۆ رەحمی بابا. Azrail kemle. سر گوبنده 100 میلیون دیگه سوات را که خوش برمه صالح. تایبتی شاوی قوزاویم همه گوبندیان زور سپاس با برمه عگید. سپاس سپاس با زینال عبدالله حمیزان. 100 میلیون دیگه سوات را سر گوبندیان برمه عگید. سوات را که خوش مالا با پیره زور سپاس با عمل زینال. سپاس سپاس با حکمت احمد. 100 میلیون دیگه سوات را سر گوبندیان برمه عگید. سوات را که خوش مالا با پیره زور سپاس با حواله حکمت. سپاس سپاس با دیگه زمای خوشگاه حسنا. 200 میلیون دیگه سوات را رضا گوبنده. سوات را بتینا درهینان. خیر حتما میوان مصابر اجدور نزی. زور سپاس با دیگه زمای. سپاس سپاس با باب زمای دولت برمی صالح. 200 میلیون دیگه سوات را سرگوبندیان برمی عگید. سوات را بتینا درهینان و همه گوبندیان. زور سپاس با باب زمای. نشانیان اصول ننیرن. سليمان جواب راحت ساكن بلا حموي ملو قرملو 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 شدن بهار قرملو قرملو شدن بهار قرملو دارملو شدن بهار قرملو قرملو شدن بهار قرملو دارملو سرمل یار قرملو قرملو سرمل یار قرملو دارملو سرمل یار قرملو قرملو سرمل یار قرملو دارملو قرمل دار قرملو قرملو قرمل دار قرملو دارملو قرمل قرملو قرمل دار قرملو دارملو شدل هاوین قرملو قرملو شدل هاوین قرملو دارملو شدل هاوین قرملو قرملو شدل هاوین قرملو دارملو سرمل یار قرملو قرملو سرمل یار قرملو دارملو سرمل یار قرملو قرملو سرمل یار قرملو دارملو قرملو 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 گیزم قرملو دارملو گیزم قرملو قرملو سرمل گیزم قرملو دارملو کتانا کتانا. Hawar ketana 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 Velale havana. Hey ketana desora. Hawar ketana hey ketana desora. Velale havana. Ketana desora. Çake destem şora, havar ketana, çake destem şora, gölane hana, çake destem şora, havar ketana, çake destem şora, gölane hana. Hey peşkole bistu şaşa, havar ketana, hey peşkole bistu şaşa, gölane hana, peşkole bistu şaşa, havar ketana, peşkole bistu şaşa, gölane hana. Hey lawe beytem xaşa, havar ketana, hey lawe beytem xaşa, gölane hana, lawe beytem xaşa, havar ketana, lawe beytem xaşa, gölane hana. Ketana tesbiya, havar ketana, hey ketana tesbiya, ketana tesbiya, havar ketana, ketana tesbiya, gölane hana. Havar ketana, biskor sereziya, gölane hana, biskor sereziya, havar ketana, biskor sereziya, gölane hana. لاوي بكيفية هركتانا لاوي بكيفية ولا ريحانة كتانا كتانا هوا كتانا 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 ولا ريحانة كتانا سرفر دوران داری خانم خانمه خانمه سرفر دوران. Lele.